الحمد لله رب العالمين والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا رسول الله، شهادة تنجي قائلها من النار. الحمد لله حمدا يوافي نعمه ويكافئ مزيده. يا ربي لك الحمد كما ينبغي لجلال وجهك وعظيم سلطانك. لك الحمد يا رب، أظهرت أمننا وبسطت رزقنا وجمعت كلمتنا وجمعت شملنا، ومن كل ما سألناك أعطيتنا. فأهل أنت أن تحمد وأهل أنت أن تعبد. سبحانك لا إله إلا أنت الأمان الأمان، خلصنا من النار. اللهم ربنا صل وسلم وبارك على سيدنا محمد صلاة تفرج بها عنا كروبنا. اللهم صل على سيدنا محمد صلاة تغفر بها ذنوبنا. اللهم صل على سيدنا محمد صلاة تشرح بها صدورنا. وارض عن سيدنا أبي بكر وعمر وعثمان وعلي. أهل إيمان برياي دريا خودت على دا خطبة بهردي أستينم بيراوا لسر برسجريكا قازي كرنا خودت على أو أم بجن الدعاء. إيرو خطبة مقالي مسلمانا لسر دريكش دري نعمتي خودت على سر عالمي دري توبة ذاتا حتى قلت توبة نكي دعاجي قبل نابي. قال مسلمانا مصيبة دنيا خلاص نابي، وإيش ألم خلاص نابي، وإنسان جي بطبيعته أخوة حرياوي بقنها هاتية استراندن وك هبير عجنت طينته بالمعصية. وك رسول خداد بشي كل ابن آدم خطاء، هر زاري آدم سوج خطاج وان به، لكن جرك إنسان دري توبة بكي وقازي خطاي خو بكي. خد تعالى عز وجل جمالت بيشي قل يا عبادي الذين أسرفوا على أنفسهم، أي كولك من در حق نفسها خدا وبرشاشتي كريا. قل يا عبادي الذين أسرفوا على أنفسهم لا تقنطوا من رحمة الله. جرح ما خد تعالى به بنبن إن الله يغفر الذنوب جميعا. قال لي مسلمانا توبة دريكش دري نعمتها خد تعالى سرنا. لێ کانین حێسرێ چەعبا، کانین حێسرێ پۆشمانە، کانین تەوباژ قەلبا، کانین دەنگی قورتارا دەریا، کانین گازیکردنە بشەڤا، کانی حێسرێ دەرەنگی شەوێ، کانی مێژا تەهەجود، کانی مێژا سبهێ. گەلی مسلمانە تەوبە نەبزمانە، تەوبە بقەلبایە، تەرکا گونەهایە. پیغمبر ما صلى الله عليه وسلم وك حديث أنس وإمام الترمذي رواية كي سنن خدا بجي أنس قوتيا پیغمبر قوتيا عليه الصلاة والسلام قال الله تعالى خد تعالى قوتيا يا عبدي يا عبدي يا عبدي لو إنك ما دعوتني ورجوتني شد ما تقازم بك وتهيفيا خوش مقتنك لغفرتها لك ولا أبالي. أزيد دعاي قبولكم حسابك سيناك. يا عبدي لو أنك جئتني مستغفرا لغفرتها لك ولا أبالي. تدستخ هلدي تدعابك يا ربي من عفوك أزيد عفوكم حسابك سيناك. يا عبدي لو أنك جئتني بقراب الأرض خطايا بنبري تجيبنا عرضيت تجي جنهبك تعرضيت تجي جنهبك تعرضيت تجي جنهبك وجئتني لا تشرك بي بس توري حضورها من تهفالا جمرتي نكي خدا شريكا جمرتي نكي لجئتك بقرابها مغفرة. أزي بنبري تجيبونا عرض عزمان عفو آزادي اشترى بين يا عبدين. إنسانك بيجي ما مشكن هاتن حتى أم توبة بك. Hin bêjin em salih in, em baş in, me çi guneh kirina? Îmamê Ebu Hureyra wek Buxarî Muslim rîwayet kirin bêje xwe pêxember gotiye Estagfirullaha. Îstixfara xwe bidin, tewba xwe bikin. Fe innî estagfirullaha fil yewm ekthar min seb'îne merre. Subhanallah. Eşrefê kaînata, seyîdê mexlûqata, xwediyê qedrê mezin, xwediyê cenabê nûranî, xwedî şewqa rehmanî, Pêxemberê Xweda sallallahu aleyhi we sellem fidawî rih û can, bêjî rojê 70 carî bêhtir ez tewba xwe dikim. Ya Allah! Ema tewba der mirinê de, tewba dawiya emr de, insan kete ber sikratê mirinê, feyda wê nema. وليست التوبة للذين يعملون السيئات. توبة وی إنسان قبول نابێ گوناه دکن حتى إذا حضر أحدهم الموت قال إني تبت الآن. ئەو چ تەوبەیە تەوبە ئینسان تێکە بە بەرنێدا بێم تەوبەیە مالێ فلاکەس بدنێ مالێ فلاکەس بدنێ زاتن دعواتە من زاتن تچووی زاتن ئاوا دەداینە سەرێگە زاتن کەفەنێ تە حاضر کرێ ما أغنى عنك مالك. کامالی تە چ بکێ حقوق عالم استويت دەوی چ بکێ بان؟ زاروێ تەژی بەراگەرینێ و تەژی خوار. حسبنا الله ونعم الوكيل. حتى إذا حضر أحدهم الموت قال إني تبت الآن. ما لم توبك متوبة يا ربي بس باب من ملكي عزرائيل هات. توبة يا توبة يا توبة قبول نابي. توبة دروايا توبة روفيا. توبة ريفيا أبناك والله. توبة ريفيا يا اجدستي بك إمام أبو نعيم الأصفهاني كتاب حلية الأولياء. حاتمي أصم في قوتناها نقل بكي. بيجي حاتمي أصم بيجي جرك إنساني گناهكار والخدي فجرا كيف عالمي بي. إما إنسانك الخدي فجري عالم بيجي أبيده بحرامي تخوان بيدي بزنات كر. أبيده فايش كر. حاشا خكرنا جيه خدي تعالى ده. حاشا أبونا خداي عالمي. حاشا يا ربي. جرك كيف عالمي بي في إنسان خدي فجرا وحق وحقوق فجرا دي. بيجي ملائكة كيفا واتي ودعاش أهل توبيرتي وخدي تعالى قلت ملائكة بيجي. رب العالمين حكايتها وان بيجي قصتها وان قرآني. واغفر للذين تابوا واتبعوا سبيلك وقهم عذاب الجحيم. أو فجرانا رياتا يا ربي تقولني وان عفوك وعذاب الجهنم يجي وابو فارزي. أبو بكر المزني خدي تعالى رحمة خليكي بيجي هالرو صحيفة إنسانة تينا هلدان أو صحيفة قو باش بي وباك بي. قو كلمة أستغفر الله تيدا تنبي أو صحيفة رشا. رشا. إيش صحيفة قو هات هلدان أستغفر الله العظيم وأتوب إليه. توبة راس ذهبي أو صفحة سبيا. سبحان الله. موسى عليه السلام قلت رب العالمين قل يا رب إذا سألك عبدك المصلي وقال يا رب. إنسان اللي خدام الميجي وطاعت قاسي تبكي بيجي يا رب بيجي شيء خدي تعالى قل أزي بيجي لبيك. أصحاضر كرمك عبدي كرمك عبدي بيجي من الميجتك بيجي إنسان يروشي بقري والميشكي. خدي تعالى قل أزي بيجي لبيك لبيك كرمك كرمك أصحاضر. قل إنسان گنهكار نن كريا ونروجي قرتيا ونطاعة وفقرا خدي تعالى ودريت تويبك وقاضي خداكر وقو يا رب. ودستي توبه الدار موسى قلت بيجي خدي تعالى قو أزي بيجي لبيك لبيك لبيك. سبحان الله. موسى قو يا رب الگنهكارا سيجارات تقول لبيك. ويا موسى أبي الميشت كي سلاحي الميجاوية أبي روجي دقري سلاحي بناكي روجياوية. إنسان گنهكار مفقر سلاحي رحمة منا. رحمة قد تعالى برا. يقرك إنسان خشبي الرحمة هناك دورنكي. إمام ابن قدامة الحنبلي كتاب التوابين. قو إبراهيم أدهم رضي الله عنه یک هات بالێ گۆ سەیدا ئەز مرۆڤێکی گونەهکارم. Û destê min ji guneha nabe heyran. Ka nesîhetekê ji bo Xwedê min bike. Îro emrê me bû 70, 80 sal hê yek negotî şîretekê min bike. Giş bêjin em rast in. Ev bê riya min rast e, ev bê şopa min rast e. Her yekî hevalê xwe şeytan dibîne. İnsanê werê nesîhetê ji alime jî nema qebûl dike. Û di elehî alime de jî rabe, elehî şêxa jî dirabe, hedîsê jî qebûl nake. Subhanallah, zamanê cahilaya ve hasbunallah. İbrahîmê Edhem got ya filan, tu bixwazî guneha bikê pênc şertê wê hene, tu cî bîne çi guneh ji te bê bike. Ez dibêjime te, çi guneh ji destê te bê bike, ev şertê cî bîne. Got çi ye? Û ya ewil tu bixwazî guneha bikê, kitaba Tewabîn İbn Qudame, bêje got tu li cîkî guneha bikê bile Xwedê Teala te li wir nebîne. O ya sta, ez ê herime ku dê? Ne Xwedê Teala bi qelbê min zane çawa min nabîne. Ê got wextê dizane Xwedê Teala te dibîne, tê çawa bê emriyayî bike? Got Seyda bi Xwedê bi zehmet e ka yeke dî bêje. Got ya dî tu bixwazî guneha bikê, ji zadê Xweda teamê wî nexwe, genim nexwe, nan nexwe, avê nexwe, giya nexwe, tiştekî nexwe. Tu yekî bênê mala xwe, vêce haşa di mala te de û vêce werê tecawuzî sînorê edebê bike, tu çawa bikê? Yek di erda Xwedê Teala û bê edeb Xwedê Teala re me dibîne û em rizqê wî dixwin, em bêjin em bê guneha jî bikin. Got te bixwaze bê emriya Xwedê Teala bike, ji teamê wî nexwe. Got Seyda welleh ji ya ewil zehmettir e. Got ya siya, got ya siya tu bixwaze bê emriya Xwedê Teala bike, di erda wî dî nemîne. Here memleketekî dî guneha bike. Di erda wî de neke. Got ez benî welleh ji ya duwa xirabtir e. Mane erd mulkê wî na erd û ezman e. Wesi'a mulkuhu kulle şey û wextê dizanê rizqê te li wî ye û te dibînê tu di erda wî de tu çawa bê emriyayî kê ku keya çara got eger tu mêrî û comerd û camêrî melikê mewtê hat bê ez rihê xwe nadime te. Vî însanê serê xwe de got ya star. Wallah em vîra vane dibin. Got Xwedê ev jî zehmet e ya pênca. Got wextê roja qiyametê servaniyê cehenemê hatin gunehkarê weke te ajotine cehenemê ji wa re bêje ez nayêm. Got vî însanê got barînîk pê ket û tewbe kir got min Xwedê Teala poşman im ez vegeriyam. Gelê Musulmana Xwedê Teala Azze ve Cel bêje çi؟ وما كان الله ليعذبهم وأنت فيهم وما كان الله معذبهم وهم يستغفرون. يا حبيبي من يا محمد از أمتا تناشوت حياة دناب ودساغي. پێخەمبەر چوو عەلەیه الصلاة والسلام ji ber çava winda bû ema حازرت قەلبادا ئەم وی نابینن وجودا جسمانی ئەمە نورانیە متبینن گەلی مسلمانە خودی تعالی گو حتا تساقز امتا تا ئشکەنجە ناکە پێخەمبەر وا چوو سلاحی دووە چما وهم يستغفرون. يا رسول الله تئيرود نناف مدي ما يدري دوا دري استغفاري. پێخەمبەر ژمارە دوعات کرد دیامە عائشە رضی الله عنها. گوم دی پێخەمبەر ڕۆ کە هاتە ماڵێ بکێف بوو بعشق بوو کێف خۆش بوو گوم گۆ قوربان یا رسول الله ألا تدعو الله لي؟ تدعاش من راكي ئیرۆ ڕەنگی کێفاوی هات گۆ پێخەمبەر گۆ کا وەرەقی زا ئەبوو بەکر گۆ هات گۆ اللهم اغفر لعائشة ما تقدم من ذنبها وما تأخر. گونهی عائشة کری و ای نکری تکش عفو بکە عائشة بيجي من شدة فرحي سقطت في حجر النبي. بيش كيف أخوص بيخمر دكت إيش كيف دعاء بيخمر سر بيخمر دكت بيخمر ما بك يا عائشة؟ شبتها شبتهات يا عائشة. ويا رسول الله تدعاك خوش بركة. گهدار بيخمر تشقول قال والله هذه دعوتي لأمتي بعد كل صلاة. قال والله في دعائي مش أمتها مريب بشتي هرمجي هرمجا بيخمر تقول يا ربي تقول هي أمتها معفوك اكري اي نكري. اللهم صل على سيدنا محمد، اللهم صل على طبيبنا محمد، اللهم صل على شفيعنا محمد. الشيخ إسماعيل البروسوي كتابة روح البيان. قوت قو يكي بالصلاة المشكل وبالصلاة نما المشكل قولوكي الآفين دي وي رياوي سبي ويا وخراب ويا. قو يا ربي قو من بصالة اشتر مشكل ومن بصالة مقناه كرم أقل أزفقر امتهم عفوك. فإذا به بهاتف دنجك هاتي ويقول. Ya ebdî, Subhanallah, got ebdê min, Ata'tena fe ehbebnak. Got te riya me girt, şopa Îslamê te girt, me pir ji te hez kir. We terektena fe tereknak. Bêjî te terka me kir, me jî terka te kir. We zehebte fe emhelnak. Tu çûyî, te berê xwe neda me, me bêhna xwe li te fereh kir. Wa in reci'te eger tu vegerî riya Îslamê qebîlnak, em ê te qebûl bikin. Ev rehma Xwedî Teala Ezze we Cel, ev rehma Xwedî Teala Ezze we Cel. Etûbû îlallahi tewbeten nesûha. Gelê Musulmana dawî de şertê tewbê hene. Lazim e şertê tewbê bêjî. Şertê tewbê ulema dibêjin çar in. Ya ew e. Ya yekemîn, Ennedemu ala zenb, divê tu poşman bê li wê guneha xwe. Ev yek. Ya duwa, Ed el-israr ala edem el-awdeti ila zenb, tu di qelbê xwe de samîmiyetê cî bîne ino tu li vê gunehê nema vegerî. Xelas faîzê nema dikim. Xwedê ez nema te ji nêza bim ez nakim. Ha wela tu bêjî exlas bim tewba ez ji qedî bikim ev tewba reyviya ye. Tewba kezaba ye. Tewba însanê henekê Xwedê dike. Şertê siya gelê misilmana we reddul huquq ila ashabiha. Malê alemê te xwarî jî ka vegerîne heyra û paşî wer tewba xwe bike. Ya çara û ya önemlî û ya mezin ennedemu ala ma fat. Poşman bê gunhê ku te kirî jî. Heta bi her çar şert peyde nebin tewba me jî tewbeke nerast e. Ez dua dikim ji Xwedê Teala Ezze we Cel me binivîse ji însanê tewbedar. Me nexe ji wa însanê bêxêr û gunehkar. Xwedê Teala Ezze we Cel me bênê roja qiyametê dîwana heşrê bi destekî spî û qelbekî spî. Heta cumueke dî ez dua dikim ji Xwedê Teala li me û ummeta Hebîbê xwe were rehmê. Wa aqulu ma tesme'ûne we estagfirullaha lî we lekum. الحمد لله حمدا يوافي نعمه ويكافئ مزيده ونصلي ونسلم على سيدنا محمد وعلى آله وصحبه خليله وكليمه وشفيعه صلى الله عليك يا سيدنا يا رسول الله يا ربي إن ذنوبي في الورى قد كثرت وليس لي عمل في الحشر ينجيني وقد أتيتك بالتوحيد يصحبه حب النبي محمدا وهذا القدر يكفيني يا ربي في رجاء جمعي تدعاي ما قبول بك يا أرحم الراحمين. وصيتها تقواي خدكم نفسها وقال مسلمان رياخد تعالى بقرن حفظاك غزباي بك. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد بر. دعاء بن خديت على دعائي وقبول بك ما بر دعائي وبدي. اللهم اغفر للمسلمين والمسلمات والمؤمنين والمؤمنات الأحياء منهم والأموات إنك يا رب إنك يا رب إنك يا رب سميع قريب مجيب الدعوات. يا ربي بيقومان دعاء قبولك دعاء ما قبول بك يا رب العالمين. حفظا مجمال حرام بك يا ربي، حفظا مج ظلم بك يا ربي. أفقو نهت بن سببك دعاء قبولنا بي يا أرحم الراحمين. ما وخش كبراي ما مسلمان ورا رحمي يا أرحم الراحمين. يا ربي مجريا إسلامي دورنك يا رب، مجبن سوه سيوانا قرآن وسنتي درنخ يا رب. يا ربي تمصيبتا ما نخي شعب ما تبلا ما نخي دوام يا رب العالمين. يا ربي تبي جماعتها وأهل إيماني ما تبدا بخا مفتاح دري خيري يا رب العالمين. ما نخا مفتاح دري فكرنا خرابية وباطلنا حقية يا ربي. ما نخجوان إنسان إسلام بشر مزار بي يا رب العالمين. ما بخجوان إنسان دين إسلام بوان شريد بي يا رب العالمين. يا رب تكينات مسلمان نخي قلبي مدى ولا تجعل في قلوبنا غلا للذين آمنوا. كينات أهلي قبل نخي قبل قلبي مدى يا ربي. كينا مسلمانا دشمنات يا مسلمانا حسد أبراي مسلمان نخي قلبي مدى يا ربي. حفظاما حسودية بك خير نخوازية شعب نبارية بك يا ربي. يا ربي چه انسانه بی زمانه مدى نخوش انت نخوش يا واسر وراكي تقول وان عفو بك يا ربي. چند انسانه. Keda wan, te'ba wan helal a. Ya Rabbî tu rizqê wan fereh bikê. Ya Rabbî tu bikê deynê wan san wa rabên. Ya Rabbî tu bela ummeta Muhammed nexê nav çavê wa de ya Rabbî. Ya Rabbî çi însanê dijminatiya dînê me dikê, dijminatiya şerîeta te dikê li ser tilfizyona, li ser telîfona ya Rabbî tu wan hidayet bikê. Eger nayêne riya hidayetê ya Rabbî tu wan nakê ji vê erdê rakê ya Rabbel Alemîn. Tu ziriyeta wa jî winda kî eger şerê te û dînê te bikin ya Rabbel Alemîn. Ya Rabbî xortê me, qîzê me hidayet bike. Hefza me hefza me û wa ji fehş û fuhûşê bike. Hefza we ji tazîbûnê teberrucê bike. Edeb û hişmetê û edebê bide we ya Rabbel Alemîn. Ya Rabbî, ya Rabbî hefza me ji mirinê kerbê bike. Hefza me ji qebrê te'rîbûnayê bike. Hefza me ji pira selatê ketinayê bike. Hefza me ji qiyametê û hetkayê bike. Hefza me ji cehenemê ketinayê bike ya Rabbî. Ya Rabbî deriyê heca xwe li me veke ya Rabbî. Deriyê beytiya xwe veke li me ve ya Rabbî. Hec û umretê bike qismetê me û vê cemaeta û temamê ehlê îmanê. Ya Rabbî ev dê û bavê û min xwedî kir bi dilovaniya xwe. Ya Rabbî tu ev dilovaniya xwe şa ke û ji ezabê axretê aza ke ya Rabbel Alemîn. Zarokê me binivîse ji salihan ya Rabbel Alemîn. Dawiya vê cumûeyê ya Rabbî ez dua ji te dikim ya Rabbî bi wecihê pêxember aleyhisselatu wesselam bi wecihê pêxember aleyhisselatu wesselam bi wecihê pêxember aleyhisselatu wesselam tu me bênê heşra qiyametê pêxember ji me razî ye ya Rabbel Alemîn xwe ji me bêrî neke wê saetê ya Rabbel Alemîn me bixê cenneta xwe da ji me re gotin selamun qewlen min Rabbir Rahîm fedxulûha amînîn. آمين إن الله يأمر بالعدل والإحسان وإيتاء ذي القربى وينهى عن الفحشاء والمنكر والبغي يعظكم لعلكم تذكرون.